آمین آکھو۔ یا الٰہ بحق علی، یا فاطر السماوات والارض بحق جناب سیدہ فاطمۃ الزہرا، یا محسن بحق حسن، یا قدیم الاحسان بحق حسین علیہ السلام، یا کاشف الکرب عن وجہ الحسین، اکشف کربی بحق اخیک الحسین علیہ الصلوٰۃ والسلام۔ مالک اللہ، آل محمد دی عزت، عظمت، شرافت، صداقت دا صدقہ، حسین دی ݙکھے کنے آلی دھی دا صدقہ، پاک زہرا دی عصمت و طہارت دا صدقہ، اے جتنا مومنین و مومنات سنی شیعہ کٹھے تھئن، مالک انہاں دا ٹرایا قبول فرما۔ اللہ آل محمد دا صدقہ لڈی برادران دا اے فرش عزا وچھایا قبول فرما۔ مالک امام بارگاہ دی بنیاد رکھی ہاسے، ساکوں اتنے تک زندگی ݙے جب تک امام بارگاہ مکمل نہیں ہوندا۔ اللہ آل محمد دا صدقہ جیڑھے مولا دے دوار ٻیٹھن انہیں دا قبول فرما۔ جیڑھے نہیں ڳئے او تک موت نہ ݙیویں جب تک بھیݨ بھرا دی زیارت نصیب نہ تھیوے۔ اے جیڑھا لنگر پکائے نے امام حسین دی تس دے واسطے ایکوں قبول فرما۔ اللہ آل محمد دا صدقہ حضور بخش دے رزق اچ برکت عطا فرما۔ ایں ماحول اچ کیونکہ تمام مسلمان ساݙے بھرا ہن، سنی ساݙے دوست ہن، اے تمام ماحول اہل سنت دا ہے، اے ہک گھر اہل تشیع دا ہے۔ اللہ ایں پوری قوم کوں، انہیں سارے مسلمانیں کوں امام حسین دا نوکر بݨا۔ ٻہوں وݙی دعا ایہا ہئی۔ مالک کہیں علی ولی اللہ پڑھݨ آلے کوں کائنات اچ کہیں دا محتاج نہ کر۔ اے دعا ذمے سعودی عرب سݨدا ٻیٹھے۔ مالک کائنات اوندی منت ہے، جݙاں امام بارگاہ چھتیج ویسی، ایں مقام تے انشاءاللہ محرم، چہلم، تعزیہ باقاعدگی نال جلوس برآمد تھیسی۔ اللہ ایں خواہش کوں توں آپ پورا فرما۔ اللہ آل محمد دا صدقہ ناظم منبر توں گھن تے حسین دے آخری ذاکر تک ساریں دی نوکری قبول فرما۔ جیڑھے آئے ٻیٹھے انہاں کوں ٻچے نال سلامتی عطا فرما۔ مالک کائنات ایں دعا کوں مستجاب فرما۔ سئیݨ دی عزت دا واسطہ ای جنہیں جنہیں مومنین نے میݙے ذمے دعائیں لائن، او ساریاں قبول فرما۔ پچھلے سال ہک دعا ذمے ہئی، چاچے ہوݨی ہݨ ݙسیے، او مولا منت پوری کر ݙتی ہے۔ اللہ نے 14 سال دے بعد، اے مدینے آلے وݙے لجپال ہن، اللہ نے 14 سال دے بعد اوکوں پتر ݙتے۔ مالک کائنات اوندی منت قبول فرما۔ لائیو مجلس عزا چلدی پئی ہے۔ مالک ہمیشہ ظہور امام تک مجلس چلاوݨ دی توفیق عطا فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ٹائم پیر قمبر شاہ دا ہے تے ناظم منبر دا ہے۔ اجازت ݙیو تے ہک بند توں شروع کرینداں، صرف ہکو بند۔ بس ایندے بعد مکمل سئیݨ دے ذاکر پڑھسن۔ میں آں بانی بابا، میں نہ ذاکر ہاں۔ اچھا، نعرہ مروینی۔ اچھا، مراؤ، بسم اللہ۔ اچھا۔ بسم اللہ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، اجازت ہے، اجازت، دعا کریندے کنوں۔ اللہ اکبر، سارے اللہ۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا رسول اللہ۔ زندہ باد، سارے ٻولو۔ زندہ باد۔ مردہ باد۔ مردہ باد۔ بے شمار۔ بے شمار۔ حیدری یا علی یا۔ اے دے بانی، کہیں مومن دا دل ݙکھیا ہووے، کہیں تک لنگر نہ پڄا ہووے رش دی وجہ توں، کوئی مومن ہݨ وی لنگر شام تک ہے پیا، ہر شے درے ہے، ہر شے درے ہے، شام تک لنگر کھاؤ، انہیں دے حق دعا۔ ہاں، جیڑھے ٻاہروں ٻیٹھو، مہربانی کرو، سیداں ہتھ ٻدھی کھڑاں، مجلس دی زینت بݨو، کیونکہ ایں جاہ تے تہاݙی ضرورت ہے مجلس اچ ٻہݨ دی۔ ذاکرین علماء سارے میں کنے سوہݨے پڑھݨ آلے ہن۔ میں آں امام بارگاہ دا بنیادی بانی۔ پہلی سل محسن کوریجہ، حاجی ناصر عباس، مولا بخش حاجی عطا حسین دے درجات بلند ہوون ماݨے آلے دے۔ انہیں میں حضور بخش تے چاچے۔ اے اساں آ کے پہلی پہلی تغاری چاتی ہئی تے سئیݨ اپݨی جنت آلے گھر دا صدقہ ایں گھر کوں مکمل کریسی۔ ساݙے اختیار اچ نہیں، اے پاکیں دے اپݨے اختیار اچ ہے۔ جتھاں جتھاں حسین دی غریب دا قطرہ ڈھٹھے خون دا، زوار صاحب ایہا روایت ہے نا؟ اور میں ایں ڳالھوں مول صاحب کوں روک کے آکھے، سارے نمازی نے، سنی ماحول ہے، اساں شیعہ نماز سارے ایں ڳالھوں پڑھدوں جو ساݙا پیر نماز اچ کٹھے۔ ساݙے چوں کوئی بے نماز نہیں، سارے نمازی ہن۔ مولا میکوں تہاکوں توفیق عطا فرماوے، جیڑھی غفلت ہے سئیݨ معاف فرماوے۔ اوندا ہک بند پڑھداں، جیندے متعلق بابا صابر شاہ آہدا ہا، اگر عباس کنے شروع کرو تے مجلس دا حفاظت عباس آپ کریندے۔ ایویں نہ سئیں، اوندا ہک بند، جیندے واسطے سنی شیعہ دوستو، زہرا دے دھیاں توں وطن چھٹا۔ جنگی ہتھیار لائے نس، کول آ کھڑے، مولا اجازت۔ غریب آہدے، غازی کن ویندا ہیں؟ عباس آہدے، میدان۔ رو کے آہدے، توں تے میدان ویندیں تے میݙی زینب۔ سئیݨ دا کرو، کوشش کرو اڄ۔ ہک ہنج تہاکوں وی آوے جو علی دی دھی دی مہر لڳ ونڄے۔ میں نوکر عابد، میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ اچھا، یاد آ ڳئے، پیر قمبر شاہ تے ساݙے ہم زمان ہے، چاچا غلام رسول فقیر، او ہک لفظ آہدا ہا، او آہدا، عباس دے سہارے تے آئی ہئی، پتہ نہیں غازی دے بعد شام کیویں ڳئی ہئی۔ ہائے ہائے ہائے۔ بس میݙی ایہا، میں نوکر چاچا بانی مجلس، ہتھ نہ جوڑو، میں نوکر ذاکر صاحب، میݙی ایہا خواہش ہوندی ہے میکوں آپ کوں ہک ہنج آ ونڄے۔ میکوں اتھاں نویاں ذاکریاں نہیں منواوݨیاں، بتول دے پتر عطا کر چھوڑیے جیڑھا کجھ کافی ہے۔ علم دی عزت دی قسم، عباس، توں تے میدان ویندیں تے میݙیاں بھیݨیں۔ غازی آہدے، کیوں نویں بھیڄیندا؟ حسین آہدے، توں جرنیل ہیں۔ جنہیں اپݨے دور اچ جیڑھے چٹی ݙاڑھی والے ٻیٹھو، جھنڈیر کوں سݨیے قمبر شاہ سلیم۔ جھنڈیر او ذاکر ہا جیڑھا مصلے تے بند لکھدا ہا۔ اڄ تئیں جرنیل لڑائیاں وچ پاہ بند کیتے کہیں شاہ نہیں۔ تیکوں ول ول کے میں آہدا ریہاں، میں ان پابندیاں لا نہیں۔ جیڑھے لفظ عباس پچا نہیں سڳدا، اوہے شمر کولوں سݨوا نہیں۔ میں پتر ہاں تیݙی ٻانھی دا، میݙا حوصلہ انج ازما نہیں۔ میری شریف قوم، جی میں نوکر زوار صاحب۔ میں پتر ہاں تیݙی دائی دا۔ غازی کیندا پتر ہیں؟ ہک لفظ ݙیوݨا چاہنداں۔ سئیݨ دے مداح ہی سݨن، تساں ہی سݨو، علماء ہی سݨن۔ غازی کیندا پتر ہیں؟ علی دا۔ پیو دی جنگ ݙٹھی؟ فرمایا، ترائے جنگاں۔ ہک لڑیاں، 3,83,000 توں ایہو کنارہ چھڑایا ہم۔ ہوں ویلے 11 سال دا ہم، ہݨ 32 سال دا کڑیل جوان ہاں۔ غازی آہدے، میݙے کیتے 9 لکھ ہن۔ لڑن تاں ݙے۔ رو کے آہدے، علی دا پتر ہیں، ہک ڳل دا جواب ݙے۔ مولا حکم۔ ݙس جنگ کیہری وچ نال بابے دے کݙاں ٹری ہئی کوئی مستور ہے؟ ہݨ رووو۔ تیݙے خاطر جنگلیں گھن زینب آیاں، تیݙا ویر حسین مجبور ہے۔ ݙو ویݨ ملدن۔ جیڑھے علماء پرست آئے ہو، عباس دے قتل تے ݙو ویݨ، ہک بھیݨ کیتے، ہک بھرا۔ ہر شہید لتھے نا، اکبر لتھے، اعلان تھئے محمد دی شکل لہہ ڳئی ہے۔ قاسم دی لاش تے گھوڑے بھڄن، اعلان تھئے حسن دی نشانی مک ڳئی۔ زوار صاحب، انہوں محمد لتھن، اعلان تھئے حسین دی بھیݨ دی نسل مک ڳئی۔ زوار صاحب، جیلے غازی لتھے، ہکو اعلان تھئے، لوگو، زینب دا برقع لہہ ڳئے۔ وسدا رہیں ٻچڑے، جیوݨی بانی مجلس۔ جی، جی، میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ او غیرت مندو، غازی دے کول آ کھڑے، منبر پیا چݨیندا۔ رو کے آہدے، عباس، میݙے نال ڄل، تیکوں زینب ملاواں۔ جݙاں آکھس بھیݨ ملاواں، تڑپیئی عباس۔ رو کے کھڑا آہدے، میݙی لاش نہ چا، میں اکبر نہیں۔ اور غازی نے فرمایا، میں ݙیہدا کھڑا ہم، تیں ٹیک کے تلیاں ٻہوں اوکھا اکبر۔ ایݙو شبیر ڳل کیتی ہے، علی دی دھی خیمے دے در تے آئی ہے۔ رو کے آہدی، عباس، میں زینب ہاں۔ سئیݨ حکم۔ رو کے کھڑی آہدی ہے، میں اتھ ونڄݨا ہے جتھ پتھر مریسن۔